السلام علیکم جی، ویلکم بیک ہوئی گیا جی تساں ساریاں نا ٹو دا این ادر ولاگ۔ اج نا ولاگ اساں بالکل ایوننگ ٹائم شروع کیتا۔ دل تے کونی سی ولاگ بنانے نا، لیکن چیک کر سکنے ہو، سن سیٹ پیا ہونا تے ماشاءاللہ کتنا پیارا ویو ہے۔ تے اسے ویو نال میں آکھیا چلو اج نا ولاگ جیہڑا نا اساں اپنا شروع کریے۔ تے سناؤ کیا حالات نے؟ ایک دو دن ہو گئے کونی میں اس لیے ولاگ بنایا نہیں ہے، پرانے تھوڑے اپلوڈ کرنا پیا واں۔ تے باقی یہ ہے کہ اج میں آکھیا چلو تازہ تازہ فریش فریش ولاگ اپلوڈ کرساں۔ تے باقی فیر اج جلے اساں گجر خان، کزن کھلتا گجر خان بلانا پیا، او آنا جی پہنچو، پہنچا تک ہے کوئی سین آ۔ تے کم سی کوئی دیہاڑی ایک دو، اس وجہ تو دیہاڑی کونی ولاگ بنانا شروع کیتا، شامی بنانا شروع کیتا۔ تے ہن جلنے آں اساں سدھا گجر خان سب تو پہلے۔ تے چیک کرنے آں کیا سسٹم آ۔ چیک کر سکو۔ ہو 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 ہو۔ چلو جی، گجر خان جلنے آں، گجر خان۔ آیا جناب، فائنلی اساں پہنچی چکے ہیں جی گجر خان۔ بازار چ آ گیا گجر خان نے۔ سبزی منڈی گجر خان۔ مٹر 100 روپے کلو، ٹماٹر 100 روپے 2 کلو۔ اچھا جناب، یہ چیز اساں کوئی خان کرنا، اس وقت فی الحال کونی لبھی، پر یہ ہے کہ چلو ہن جلنے کو کھانے پینے نا کرنے آں، کیونکہ بھوک لگی بہت ڈاڈھی قسم نی۔ او، اچھا، اوئے۔ کیا حال ہے؟ اے موٹر سائیکل کھڑا کرتا آیا۔ موٹر سائیکل لے پینے آں، تے جلنے آں اساں ریلوے روڈ کھانے پینے آں۔ پھاٹک نا بندہ وے قسمیں، اے بڑا رولا بنی گیا نا۔ ہن ٹرین تکنے رہو گے تے بس ویسی راہ بھی بنی گیا نا۔ اے اللہ بھلا کرے، آئی۔ اچھا، ہن اساں جی کھانے پینے چکرا چ آ گئے جی، سجی کھانے واسطے۔ اوئے ہوئے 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 ہوئے، کلاس۔ مارکیٹاں بند، ریلوے روڈ پوری بند۔ میں کہ سجی سجی کھائی کے ہن شاہین ہوٹل پر شکر آلی چاہ، کیا باتاں ہیاں۔ اے نہیں مزے لبنے قسمیں۔ نال میچ بھی چلنا پیا لائیو۔ اج گھر کون اساں، اج اساں باہر اتھے لائیو بنایا وا۔ ہاں جی، تے جناب فائنلی اساں واپس آئی چکے ساں گھر۔ تے ہن اگلا سین اے سی کہ بہرحال کوئی کم نہیں سی، کوئی دھندا نہیں سی، اسی کہ بیٹھے ساں۔ وے بلایا۔ تے باقی اے کہ نیکسٹ ہن تے فی الحال تے اج نا تے کوئی نہیں سین۔ ہن نیرا پئی گیا، کافی رات ہوئی گئی۔ تے راتی 12 بجے میں ویڈیو بنانا پیا، ولاگ بنانا پیا، اپنا اینڈ کرنا پیا سا۔ تے ولاگ میں راتی لے کے اینڈ نہیں کریے۔ نیکسٹ ولاگ جیہڑا نا اتھوں شروع کری دیساں یا نہیں، ختم کرنے آں۔ اج نا ولاگ جیہڑا نا، او اساں اتھے ختم کرنے آں۔ تے باقی اے جے وچ وچ جیہڑا نا شارٹ ولاگ وی اچھا کرسن، تے انہاں کولوں گھبرانا نہیں، ٹینشن ہی کی نہیں، لانگ لانگ ولاگ وی اچھا کرسن۔ پتہ نہیں کیا اتھے عجیب ہی کم ہویا، پتہ نہیں۔ فون بگنا پیا ہوئے، کوئی نہیں سمجھ آنی کیا آ۔ اچھا، باقی اے کہ اج نا ولاگ کرنے آں اتھے اینڈ۔ تے ماڑی الائنمنٹ جتنی ہونی، کدے ادھر ہوئی جانا، کدے ادھر ہوئی جانا۔ تے باقی ملنے آں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اپنا خیال رکھیا ہے، تے ماڑا بھی خیال رکھیا کرو۔ چینل سبسکرائب کری گچھیا کرو، سبسکرائبرز ودھنے کونی پے، ویو ماڑے ودھنے کونی پے۔ بڑی ڈساپوائنٹمنٹ ہے، لیکن پھر بھی جیہڑا نا اساں لے ہوئے آں، تے ٹینشن ہی کنی۔ باقی اساں نہ کسے دسنے، اساں اتھے ہی آں، تساں نال ہی آں۔ تے ملنے آں انشاءاللہ پھر نیکسٹ ولاگ وچ۔ اپنا خیال رکھیا ہے۔ اللہ حافظ۔